لمسلم ابن سجا لنجيب وفاء سابون لنجيب وفاء سابون إدارة توفيق لحسين يتقدرنه حسين يدري إدارة آخري إدارة مرا بطمت حسين تلسا إدارة سوسي حسين دامن بلشن الله تنغم شخصنا سوسي جهنيات كنبنا مسرلو سوبايات كنبنا مسرلو تابوت جيساري نبيو الناري يا إساو تكا حسين ابن علي لا نبيو نبيو حسين ميداني الله شخصي وقد نحيس تكسم الله مهلا مهلا يا ابن الزهراء مهلا مهلا يا ابن الزهراء سنبا سبو إمام أحمد صوفي زينب اسكتين تكسلوا زينب ميرا حسين كنجشو زنی زهرا یا آخری وصیت تولد کما زنی زهرا سی کسل بیندا نامیس حسین آخری کتاب سے میدان رمل شخ نارے گیر اللہ نا حسینی تعمق و مولا حسین إمامي تتمنى كسر بوجه الزنا تريك على سبت السماء لحسين سمت صوفو كان سبت السماء جوانك من نبال صوفو كان تقريب بت السماء هون عباس سبت صوفو أقول قبض الزنا زباني بزباني کا زمین الاشاره بیانا کتابات حسینی بیاوری توتی سکینا لیزل جلال میبل میدانی والله مکل لیزل جلال میدانی سوکن بلاشدون بنا سکینا دناری دنیا کسل جمال نتیسین کن کباب بابا اگر میدانی شخص ناره آخری مرتبه یتیمی نبو گیره نکنه تو